اہن حظ ہے میانہ امت تہ یل دوستان آس کن سی کر حدس من روز کیا یت نا حد نبر نیرک یت ساری رات ٹھنک ونت پنس دوستس ہس تو ہوش کر دوست کو ٹھیک چائے دام تک چانا ذری مگر اندرونی راز ونجس نیس نیس غلطی کرک کیا آسا یقون بغیز کا یو مما خبر کن دہ ماں بنی یہ دشمن سے کیا ماں بنی اور یہ دی پتہ فیس بکس یہ ترائی واٹس ایپس پہ گی شرمندگی پشتایت اس لیے تہ کر دوس گو ٹھیک مگر ساری راز ونجس نتنا حد نبر نیرک وب حص بقیز اگر کنس دشمنی چھ خدا نخواست بل فرض مگر یتھ دشمنی زیادہ کرت دشمنی قاشر پہ رتس تیک رکن کر پہ ہیک تک آب ترنس بات تہ کر حدودن من روز اصا کون حبیب کیا پتا پتہ ما بنی دوست چون یہ ام سک ماں گھنٹہ رشتہ انڈیریکٹس مزے ما بنی ذی رشتہ دار پگہ ما دوست گی کن طریقہ ممکن ما یہ اور معافی منگنی ہے مے معافی مے کر معاف مے بھی ستومت پگہ ما بنی یہ دوست چون حبیب چون یہ تو تمہیں زیادہ پشتائک پتہ حدودن من روز کیا روز حدس من روز اس لیے فرمو کیا الا ان اولیاء اللہ لا خوف علیہم کیا لا خوف علیہم کوئی خوف نہیں کیا کوئی تمہیں تو خوف نہیں ولا هم يحزنون نہ گشا غم نہ گشا خوف چھ گچھن ان وارن حالاتن متعلق غم چھ گچھن یہ پاکن گو یہ جو زلف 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 خوف تو غم تو خوف کتر یہ پاکن گو تک کیا خوف اتے گو مکلو تو سی خوف تم چیزن متعلق یہ بروٹ کن یہ پیش غم یہ پتھ کن اللہ تعالیٰ فرماون نش تم خوف کیا وجہ فرمو زو خوف کت وزن سی دلس مز یا دلس مز خوف خدا آس کیا تمس کیا کر قبر خوف قبر چیز تم خدا سن خوف تیوت بھر تین خوف قبر جائی خوف دوس گھن تی حالانکہ تمہ تم خوف تن مگر خدا سن خوف کیا غالب توے پکس بزرگس فلان گناہ صغیرہ کن کبیرہ کیا فلان گناہ صغیرہ کن صغیرہ گو لکٹ کبیرہ کیا گو کتابن من لکھت صغیرہ کبیرہ بزرگن فرمونس کہ گناہ گئی نافرمانی گناہ گئی مے ون تو کمس مے ون تو ثر مے پرسن چھ صغیرہ تو کبیرہ لکٹ گناہ تو بوڑ گناہ لکٹ نافرمانی تو کم سروردگار سن فرموس پروردگار سن لکٹ نافرمانی تی گئی بڑی نافرمانی پروردگار سن لکٹ نافرمانی کیا گئی سو گئی بڑی نافرمانی سی کتابن من لکھ صغیرہ کبیرہ اصل بہرحال گناہ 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 چھن نظر آ سو دود دن دود اکسی دندس آن دود سہ دود خدا بچین سارے دندن آسان دود سہ دود لکٹ دود تو دود تو بوڑھ دود تو دود لکٹ گناہ تو پنہ بوڑھ گناہ تو پنہ تو دم سوال کیا فرمو وان شبابه فيما ابلا بنی آت مس یہ پرشن تن جوانی متعلق کت متعلق سبحان اللہ فيما ابلا کیا الفاظ پرین کت کر کیا جوانی تھی پروردگار یہ کت کٹ پران رو تھی جوانی پرین کت کٹ دی جوانی کتن کر دی پرین گو جوانی دیتو تشبیح نئیس چیز سی کت سی پانے لگے پتہ نو چیز تو پرون چیز نو چیز تو سوال عمر متعلق سوال آسے تو جوانی متعلق کیا پرسن سال یہ تر دے ظاہر نہیں فکری کوئی سے پانچ سوال حل کرو کوشچن پیپرس مز آسن لکھت پانچواں سوال ضروری ہے پانچواں سوال ہوتے ونن کوئی سے پانچ سوال حل کرو امی مانے گو نیو پانچ سوال حل کرت مگر تو پس پنچم سوال چھ ضروری اگر چھ پانچ کرت مگر پنچم کرت نہیں کین چورا یہ نہیں مجرا کت اد اتم ما چھ چوائس کین مرضی چھ تو کرت یہ کرت ختم چھ اس لیے فرمو کہ جوانی ہن سوال یہ الگ کیا عمر ہن سوال گو الگ عمر من سی اک خاص حصہ سگ جوانی ول ون جوانی من کیا کرت اور کتاب والے لوگ جوانی دیوانی ہے کیا جوانی کیا گئی دیوان چھنا سن دیوان پہ
مستقبل کیا گو باقی چیز کیا گئے بالکل نہیں کہیں کہاں غم نہ کہاں پریشانی نہ یہ پتہ کہ صحت میں قسم خراب نہ یہ پتہ کہ زندگی میں قسم تباہ نہ بالکل جب دیوان ون پاگل کمس پاگل دیوان ون پاگل مجرون پنس ولان جوانی کت گزر فی ماں ابلا پرین کت کر کیا یم دہ چشمن گاش اس برابر ان کس ون تم دہ کیا کورت یم دہ کنو برابر بوزن اس ون چھ مشین لگت ون تم دہ کیا کورت یم دہ دون اس پادر سزن پٹ ون سہ جوانی کت تھوت سہ کت گزرت دوستو آخر کس دہ سہ دہ یہ ضرور یم دہ بدھ دن اس اللہ تبارک تعالیٰ ہس یم دہ کھڑا گھس محمد رسول اللہ سن بروٹ کن کم از کم بدھ دن لائق تہ گھسو گھن یل ون عمر شرابی یوت آن چمت رشوت یوت آن روٹمت صرف یڑ یوت بھی کھین افسوس ٹھیک سوزمت یت پہ تور ٹھیک خالی ات تور یہ گھن کھانا کلکتہ بمبئی گھن یا نبرمین ملکن گھن پانچ وہ ونان مول موج کیا تک تو ڈگری آو کت سرٹیفکیٹ آو کت سند کت سرس من پانچ ویری گزرت کورت کیا ہاو یہ حساب دوں اللہ تعالیٰ فرما والا میان بندہ چیم شیٹ ویری اس دس ستھ ویری عید ویری زندگی ول کیا تک تور حضرت ناز بنوی ثور مکان مکان تم پہ تھی اخ پیو جمی